السلام عليكم ورحمة الله وبركاته. الجقوة نقطة ما خطوها يشم أتمنى نقطة إبا بشبه عندي بون عندي استفادة فايبو نقطة إبا كيهولي عندي لهضون خام زيني كي مكم مدى من جد تمنى قلت قريب الله أرنو بالزمان مدى أرنو بالخاندانة انتو خامك كان لفليل أبو سفيان كان لفليل يتكن لفليل وتكن لفليل هم وكما زدون دور سردار كل الشيء زي مثلا رئيس الشيء يترى فتي زنك كان هم برد قولي لفليل ين هم كيوفرنا خد حجاج خدمة الحاج عرضنا بالخان دا نما دشي لهم خانا خبادين زهنا حجاج خيبر زدون جنيس اسين دون تندي لا ارزونه استقبال ورغان لفليل ارزونه تاكرغان لفليل اندي لا اكزونه كان لفليل دور زندگی سردار كل الشيء يترى ديلتو الزغوري قلتو همين الزنيان قل لي فخور قلتو هاي الله رب ميمانوره سكن دي برهامين علو يدي ارزونه حنر غان علو يدي ارزونه علي ترتو حصور ذمداري علو يدي تو اندي لا فخور قلتو ده همين تو هون عرب باين دربوتره خدوم باينده خدوم بننده مانا غريبر فرصة هجر موسموت على سبيل المثال قرا حق النقطة ده هدي وقبوني بڑے غاري سالا هم هرز غرده هوي باري فندر صحت بها تطيات تزوتي كسو جنب جاسدين تو بڑا رزوتي خو نابولا حبيبي كوريوتيا تريشوتيا لونه तुया जमीश्वर मल्ले कहाम गुजोना बर्रादा तु जायरे दुई कार्टून फानी लेरे होनकन हाजिया सदजा का मदो वज्जा गुरी दियो तो लियान आरन नबीर खानदान गुजिलदे अज्जुगुत्तो दिन दिलक कान खामो होगी होई और अल्लाह रो मेहमान और इस्तकबाल गो जदियान तो गोल्यो गोई और अफضل الصدقه फानी हबादिया निर्बुतरो गोल्यो गोई यानी कन हम होडा होत्तु तुम्हारा सो बेहतरी طيب أرزنا هوديكي مثلا حبيبتي عرضتو فشاسة توفيق الحمد لله كهم جونا أبقى السنونة بازرتو هات ورفع غير شندو غورا هدون فاشتك دوان ما صحون بس دوا بلاستيكر عندي هدون صحون إنه تات ورفع غير هدون صحون بوري ديو بزيرة تو هنا كان حاجة سد زاكت وزاجو جروتي ليري ممكن 100 ريال أبقى مثلا 100 ريال ولا أردور كوريتيا صحون الد 30 ريال صحون دي بهارات انتين الله يبدرو خدون حاجة كله تمرا رنده حيرة بونا اندور دلتو حاجة الله رب مهمان الدوا ديبو اندلا خدون بيه مشوار ماري آيه ماري من ضمنها مثلا وشيدا ناي فوشا حمار ارخام لكن ايه خامة دير زوتي حاجة زوتي هو والله هو دي زافر الديرينيا ايه قالوا تصدعي عمارة وانا تاقي قدي عمارة ركنا ستين 1 كيلو بادي تلو وقت تيبا مدى طونو مشوار ناي دولي فادية سدولي حاجي ورد خلاص ما في مشكلة قالوا تيوغي باردي هوي روزي باردي لي حاجي ودلان هون دلا خوش يبو عندي لا مثلا اقوى حاجة بقالة تقول لي تقاري صلاة تويوتي ايري بقالة تقول لس تي عصير تصير ليوس ايه الصوت دي كي حاجي عصير هدول ليه كلها 5 ريال او 3 ريال تزوتي حاجي ورزوتي خلاص يا حاج تطيدي انا فور ما ده فلا خرجتي ده خلاص حاجي وهم دي لخش يبو توارو كرم مد الضيف لضيفي بريغ زنغوري فرنغوري رازي غوري بر كوشش غرو فما بال الله رضيف تور رازي قول الله يتور خم دي لدي بجزا تندلا هدوم بنين يا هجم ما ده خيمات تكا وكا هم غور فناديكوت استقبالات تورا غورم ما ده هوري ري فوندوري بايندوري بونندوري زندلا ديلتو خدمه غرو راتب فور نفس حجاج رزو ديلتو خدمه تقول لك الطب راتب فور صواف فور تندلا बहुत बयन दे बहुत गरम मदे फागाइरे खौना कम वज्जा गरने नबाफे किया हामियाम बिडिंदर हामुद दुकाइदर गुद्दी
তো অজ্ঞা বনি যদি বেড়ার যদি হ হাবিবি আমি ফাগাই দিম না করো আও বেড়ার দামা কত নাই মাসলান দিওরেন্দের দামা কত নাই তোই হরর মনতো যদি খতাগান তুলিলে وش رايكم يوم العرفه مثلا او يوم 10 قرم مدى بقوا السواني او دي بقوا السواني بقينا قطعتوا ليري 50 دو شنو تقول يعني فاقد يوم بعدين وزعوا الجوي بقينا زيري خام هرسني او الزنا حمطوا فادي وضط زيري وزعوا الجو خلنا مدى حجياسي قدون حاجة الدول فريبت مرة تندي بوت خمسة ذكر قلت سالها حقا ذكر قلت جدي زينكي الله النبي غشيو قلتو مكة دور سردار كله قلتو تندي هم آرا يا مانا غوري فرير خونو مهنو سارا غوري فرير تندي هم تات الله ودي كوشش قلت جو حاجة كولور زدور فرد دور خدمت غوري بالله আর أتمنى يعني تو بيشي من استفادة فايبو أرزنور مشاركة قولي بر كوشش كوجي كي الله خطيان الله ممكن تنو دي لا أرزن دي لكتو أرزن هون كان قالوا طوفة لي دي اعتذر منكم الجميع السلام عليكم ورحمة الله وبركاته